Va لاباس الحمد لله. مول الدار راه مليح، البنات راه ملاح، سهيلة وأمينة. قول والله أمينة زوجات. ايوا بالبركة عليها أختي، بالبركة، الله يسخر لها، الله يسخر لها. والعقبال البنات اخرين ان شاء الله، الله يسخر لهم تا هما، الله يسخر لهم. واه تا شراشة بنيتي رش مليحة، مول الدار مليح. ايوا الحمد لله اختي، الحمد لله. نسلك وراش تعرف رانا مع هاد الهم تاع هاد الكورينا، واه الكورينا ولا الكورونا ولا الكوليرا، تا شما جاتنا دابا. المهم مرض الله يبعدو علينا وعليشم ان شاء الله. واه ايوا اختي راه تشوف رانا غير في الدار نطلو، ما رانا نخرجو ما رانا ندخلو. واه رانا في الدار، راه شي البرطال، شي البرطال يعملوه في la cage، ما يخرج ما يدخل، الله يستر ويحفظ. حشاونا في الديار، ما خلاونا نخرجو نتنفسو، ما خلاونا نخرجو نشريو. ليا هاود عمي ليا كعاد هما جيفونا. واه كاتلش ماشي يبلعو الحوانات. ايوا ليا غاية غاية، لاش عاد يبلعو الحوانات؟ ما نعرف ما حنا ناكلو ونشربو ونصرفو. واه والله اختي كنت لش رانا نتعوفو بالكلام ونفطروا بالكلام ونتغداو بالكلام ونتعشاو بالكلام. عطاوكم الكفة، الكفة هذيك كانوا تاع كيما تاع رمضان، كانوا يمدوا كفه فيها الزيت وفيها الفرينة. واختي حنا زعما الحق عبد الله جاب ولا جاب زوج كفات، جوج كفات كي غاية معمرين اختي. واه لا ولا لا اسمح لي اختي، اسمح لي، المراة الراجل عيط، الراجل عيط، من بعد بكى على خير، بكى على خير. واه نطير، واه راني ماشية. المرأة واه الهم وها الوحيد راني جيت بقيت نبح، 11 ديالك كانوا يسمعوهم طارنانا. يدعم باش تجي. لا يا طيري انا اول غتمشي على خاطري. لا تكونش، روح روح، اسمع لي انا الراجل. لا تا الراجل رجله كبيرة هذه. المهم يا مرا واه انا راني راسي جيعان. كاين. راني جيعان. تضرب على كرشك انت. خلينا راني جيعان وما كان العشاء. العشاء كيما فطرت بالكلام وتغديت بالكلام تتعشى بالكلام، راه يستناك عاود كان صح. هذه l'ordonnance راك، هذه الطبيب، نتعشى بكارن، نفطر بكارن، نتغدى بكارن، عايش غير بكارن يعني. هذا الكلام خاطر جبتو انت ودوه الناس يادك، مداتو لنا لطيفة جارتنا. ايوا الله يخلف عليها مسكينه. واه. معليش، المهم ما كانش تاع حويجه واحدة اخرى، حاجة اللي تبدل لنا شوية هذه تاع كارن، هذه اللي دات تاع كارن عاد الفايدة هذه. كاين تبي. تيبي ديال بوباي، انا بوباي ديال مع سبيستون هذاك ولا رجل ربيع. تيبي تيبي كان عندك بابور تيبي تيبي ماشي الحاجة النعمة. هذاك تبي مشيت لكطو من الواد وغسلته بالماء وجافيل باش تعشى به على الرويجل، الخاطر راك تخرج برا تشمر كي سيادك وتجيب لنا اللحم وكعك. هاني قلتاش. والله بيت البارح نتكربس هنا انا بها نكلو سمو كليت وتطيب لي تيبي وما حبيتش تكون لي. ما يصراش والو، في سبعة رواح تي الكلاب تي القطوط. ما صرا لي والو، والله صرا لي حاجة. ما يصراش والو غير بالله. تيبي واو. كارن كارن تيبي تيبي كارن. خرج شري لنا اللحم المركاز الحوايج تاكل من فيها. عارف بلي انا ما كنتش انا نخرج برا مريض انا وكبير وفيا ضيافات، عارف انا ما راجلش ما بدلتش ما تحلش. هكا تموت تهنيني. صح شفنا حاجة اخرى في كوزينه. شوف باش نجيو نيشان كان كلام وتبي والخرشف هذه هي. خرج. voilà. تيبي وخرج العشاء يا انا العشاء تعشى تيبي وخرج في عاود. واسمح واسمح بنعمل لك هذيك الخرشف غير من الدهاني. هنصرك خطني. اي كنت الطيحان والرياكة نشبك. معليش انا مرعيدي كاين ناكله، معليش اسيدي معليش ومو حنا بعد تيبي معليش. يا ما عندي والو عاد الهم تاع الكورينا والهم. واه. هذاك جبرت ما تاكل تخنت. صح ما واه لا يداش لا يدش وبعد شوية قال لك الكورونا خص تلحو تبعدوا. voilà عطينا اتساع اهدر. الصلايه ديالي المراة هذا. ها. الصلايه ديالي اللي حاب نصلي العشاء نمشي. صبر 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 ما سمعتش. قلت لك الصلايه ديالي فين راها، parce que كي جات الكورونا هادي عملت لنا شوية الايمان في القلب. ايمان؟ ها شنو هذه ايمان؟ شنو هذه ايمان؟ او تحرر. المراة كنت مولدي انا المراة. تو كنت مولدي. تهرب. ودي في ستر علينا. صاي والله ما نعاود الراجل، صاي صاي، اسمح لي اسمح لي، والله ما نعاود، اسمح لي، ما فهمتكش. قلت لي ايمان انا دوك الخير عليك. فرش الصلايه مش كامل هذه ما نوعي. تصلي، حمدتك يا ربي وشكرتك. بديت لي الراجل يصلي، الحمد لله يا ربي الحمد لله. ايوا غاية ماشي الحمد لله، بعدا هاد الكورونا بعدا فيها شوية منافع، ها وردت النهار الرجال يصلي، كاين ما كاش كاع يصلي. واه واه، معليش معليش. شاف، حاب تصلي الله يقبل انا، ولا لا فرحتني، بصح زعما الا حابة تصلي صلايه هيك في البيت، فرشه انت وصلي، الفرشة كشي راني مشطونه. وفرشاني انتينا، انا هو الراجل في الدار نحكي وفرشاني انتي. انت حاب تصلي؟ واه. انا راه نمشي نسيك ونمشي نجفف ونسخن نطيب، زيد فرشتك صلايه، فرشه انت وصلي انت، انا راني ماشية. والله حتى تفرشة. والله ما راني مفرشه انت، يلا هي. فرشاش. ما فرشاش. صايب ما راه تعرف ذاك الكلام ديك أربعة مع أربعة، ماكش عارفة؟ تاع شنو 4 مع 4؟ الشرع حل 4. نغزعك معاك نغزعك معاك الزوين ديالي، كاش شنو كنت نفرشك الصلايه؟ فين نفرشها، في البيت دي كبير ولا في الصاله؟ في البيت اللي في البيت ديال تحت. انا ماشي نفرشها لك وتجبرها تماني هكا طالكه روحها وزيد تصلي، الله يقبل. اسمو غير هاد 4 مع 4، هود هود هذاك البيت، هود هود. واه انا ماشي نفرشك الصلايه، واه هود هود، انا ماشي. 4 مراك 4 4 رجلين 4 4، كرهت هالرجال دار كاع زين باش نساكن. 969 حالة إصابة في ولاية البليدة وحدها، والتي سجلت 15 حالة جديدة، وتكون بذلك الولاية العاصمة سجلت 13 حالة جديدة، ليرتفع عدد الحالات الإجمالي إلى 722 ولاية، سجلت حالة جديدة، ولكن للأسف الشديد سجلت حالة وفاة خلال 24 ساعة الماضية. 325 قسنطينة 289، شيبازة تسجل 247، تلمسان 209، برج بوعروج 205، بجاية تسجل 191 حالة، تسجل حالة وفاة جديدة، أندول 158، 153 تسجل حالة وفاة جديدة، والباقي 135، تيارت 130، 109 20 115، 113، بشار جنوبا هنا أمامي حالة إصابة، حالة مكتشفة في بشار، معسكر 94، بسكة 90، غرداية 89، داخل 84. 205، بجاية تسجل 191 حالة، وتسجل حالة وفاة جديدة، 158، ورقلة 153، وتسجل حالة وفاة جديدة، البوطي 135، تيارت 130، زويزة 129، عنابة 115، الجلفة 113، كما يظهر هنا أمامي 100 حالة إصابة، حالة اكتشفت في بشار 94، مسكة 90، 84. من عين تيموشن 82 سكيكدا 76 نفس الشيء 72 حالة أضرار 70 65 64 مستغانم 60 أمسيلة 56 الأغواط 57 البويرة 51 حالة حالة وفاة جديدة جيجل 49 الوادي 49 46 حالة تسجل حالة وفاة جديدة 40 غليزان 37 النعامة 35 سوق أراس 34 مينا 31 الطارق 22 البيض 16 حالة تندوف 14 90 ست حالات ثلاث حالات تمر ثلاث حالات كل بالله كيهضروا الوالدين تبلعوا 207 برج بوعريريج 205 بجاية سجل 191 حالة وسجلوا حالة وفاة جديدة أندية 158 ورقلة 153 وسجلوا حالة وفاة جديدة أم بواقي 135 تياس 130 تيزي وزو 109 115 113 بشار جنوبا كان يظهر هنا أمام 100 حالة إصابة، حالة مكتشفة في بشار معسكر 94 مسكر 90 غرداية 89 باتنة 84 عين تموشنت 82 سكيكدا 76 بومرداس نفس الشيء ولاية شلف تسجل 72 حالة أضرار 70 567 سيدي بلعباس 65 تسمسيلة 64 مستغانم 60 أمسيلة 56 الأغواط 54 البويرة 51 حالة مؤكدة تسجل حالة وفاة جديدة جيجل 49 الوادي 49 تسجل 46 حالة تسجل حالة وفاة جديدة قالمة 40 غليزان 37 النعامة 35 سوق أراس 34 مينا 31 22. حالة وفاة جديدة أندية 158 ورقلة 153 وتسجل حالة وفاة جديدة أم بواقي 135 تيارت 130 تيزي وزو 129 عنابة 115 الجلفة 113 بشار كما يظهر هنا أمامي 100 حالة إصابة 35 تيارت 130 تيزي وزو 129 عنابة 115. بسم الله الرحمن الرحيم. مرتي بنت خربكت قال نلعب على راسها. هلا اي ما عندكش تسوى ولا لبست sac poubelle؟ لا دي ماشي يما، دي مصوره في كبسه الراج تاع الطوبات. مصوره في الراج كبسه تاع الطوبات. انت هو الطوبه، كنا ما تخرجوش من الدار. ما خرجناش، قعدوا في الدار وكي تجيو كتخرجوا من الدار وترجعوا. اسمع نعملوا لكم، نعملوا لكم هذا دواء الفار يا الفار. زيد له زيد زيد فيه كورونا، فيه كورونا، فيه كورونا. ها عاود خرج برا وانت نسيت روحك. انت ما فياش. عاود نسيت روحك. يحرق يحرق. انت معاه نسيت روحك، انت نسيت روحك. عطيه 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 ولد الحرام عطيه. فين علاش؟ فين علاش؟ كنت تشرح لنا اربعه اربعه. تعال برا خليني انا. عاود اخرج برا، عاود اخرج برا، عاود اخرج. التعقيم، التعقيم الماء وصافي، الماء وصافي. عاود اخرجوا برا، عاود اخرجوا برا، عاود اخرجوا برا، عاود.